أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما الوصف فلا يجتمع مع العلمية أصلا، وشرطه أن يكون وصفا في أصل الوضع. وأما أسود وأرقم غير منصرف، وإن صار اسمين للحية لأصالتهما في الوصفية. وأربع في مررت بنسبة أربع منصرف، مع أنه صفة ووزن الفعل لعدم الأصالة في الوصفية. وأما التأنيث بالتاء فشرطه أن يكون علما كطلحة، وكذلك المعنوي. ثم المعنوي إن كان ثلاثيا ساكن الأوسط غير أعجمي يجوز صرفه وتركه لأجل الخفة ووجود السببين كهند، وإلا يجب منعه كزينب وسقر وماها وجور. والتأنيث بالألف المقصورة كحبلى والممدودة كحمراء ممتنع صرفهما البتة، لأن الألف قائم مقام السببين التأنيث ولزومه. وأما المعرفة فلا يعتبر في منع الصرف منها إلا العلمية، وتجتمع مع غير الوصف دەيدۇ. مع غير الوصف. وأما العجمة فشرطها أن تكون علما في العجمة وزائدة على ثلاثة أحرف كإبراهيم، أو ثلاثيا متحرك الأوسط كشتر، فلجام منصرف لعدم العلمية، ونوح منصرف لسكون الأوسط. وأما ۋەسپ، پەس جەمئىي كەلمەيدۇ بۇ ۋەسپ ئەلەمىيەت بىلەن ئەسلا. ۋە ئۇ ۋەسپنىڭكى شەرتى شۇكى بولغاي، ئۇ ۋەسپ، ۋەسپ بولغاي ئەسلى ۋەزئىدە. ئەسلى ۋەزئىدە ۋەسپ بولغاي. پەس ئەسۋەد ۋە ئەرقەم غەيرىي مۇنسەرىپتۇر. ۋە گەرچەندىكى ئۆرۈلسىمۇ بۇ ئىككىسى، ئىككى ئىسىمغا ئۆرۈلسىمۇ يىلان ئۈچۈن. بۇ ئىككىسىنىڭكى ئەسلى بولغانلىق جەھىتىدىن ۋەسپىدە، ۋەسپىيەتتە، سۈپەتلىك بولۇشتا. وأربع مررت بنسبة أربع دا مۇنسەرىپتۇر. شۇنىڭ بىلەنكى جەزمەن بۇ ئەربەئۇن سۈپەتتۇر ۋە ۋەزنى پېئىلدۇر. ئەسىللىك بولمىغانلىق جەھىتىدىن ۋەسپىيەتتە. سۈپەتلىكتە ئەسلىيلىك بولمىغانلىق جەھىتىدىن. ئەمما تەنىس بىتتا، پەس ئول تەنىس بىتتانىڭ شەرتى شۇكى بولغاي، ئول تەنىس بىتتا ئەلەم بولغاي. تەلھەتە دېگەنگە ئوخشىغان. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر مەنەۋى. ئاندىكى مەنەۋى مۇئەننەس، ئەگەر بولسا ئۇ مەنەۋى مۇئەننەس ئۈچ ھەرپ بولسىكى، ئوتتۇرا ساكىن ئىدى، ئەجەمىنىڭكى باشقىسى ئىدى. دۇرۇس بولىدۇ. بۇ مەنەۋىنى سەرپ ئېتىش ۋە ئۇ مەنەۋىنى، ئۇ سەرپنى تەرك ئېتىش. يەڭگىللىك تېپىلغانلىق جەھىتىدىن ۋە ئىككى سەۋەب تېپىلغانلىق، يەڭگىللىك بولغانلىق جەھىتىدىن ۋە ئىككى سەۋەب تېپىلغانلىق جەھىتىدىن. ھىندىن ئوخشىغان. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ۋاجىپ بولىدۇ ئۇ مەنەۋىنى توسۇش. زەينەپ، سەقەر، ما، جۇر دېگەن ئوخشىغان. ۋە تەنىس ئېلىپ مەقسۇر بىلەن بولغان تەنىس ھۇبلاغا ئوخشاش. ۋە ئېلىپ مەمدۇد بىلەن بولغان تەنىس ھەمراغا ئوخشاش. مۇمتەنىدۇر. بۇ ئىككىسىنى سەرپ ئېتىش مۇمتەنى ئەلبەتتە. چۈنكى ئېلىپ تۇغۇچىدۇر ئىككى سەۋەبنىڭ ئورنىدىكى تەنىس ۋە ئول تەنىسنىڭ لۇزۇمى ئىدى. ئەمما مەرىپە پەس قاتارغا ئېلىنمايدۇ. سەرپنى توسۇشتا شۇ مەرىپىدىن مېگەر ئەلەم بولۇشنى قاتارغا ئېلىنىدۇ. ۋە جۇغلىنىدۇ بۇ مەرىپە ۋەسپنىڭكى غەيرى بىلەن. ئەمما ئۇجمەت، پەس ئول ئۇجمەتنىڭ شەرتى شۇكى بولغاي ئول ئۇجمەت، ئەلەم بولغاي ئۇجمەتتىكى ۋاقىتتا. ۋە ئوشۇق بولغاي ئۈچ ھەرپكە، ئىبراھىم دېگەن ئوخشىغان. ياكى ئۈچ ھەرپ بولغايكى، ئوتتۇرىسى مۇتەھەررىك ئىدى. شەتەر ئوخشىغان. ئانداق بولغاندىكىن لۇجام مۇنسەرىپتۇر، ئەلەمىيەت بولمىغانلىق جەھىتىدىن. ۋە نوھ مۇنسەرىپتۇر، ئوتتۇرىسى ساكىن بولغانلىق جەھىتىدىن، دەيدۇ. ئەمدى بىز ئەمدى ئىسىم مۇئرەب ئىككى قىسىم بولىدۇ. بىرسى مۇتەمەككىن، بىرسى غەيرىي مۇتەمەككىن بولىدۇ دەپ، يەنى مۇنسەرىپ ۋە غەيرىي مۇنسەرىپ بولىدۇ دەپ، شۇنىڭ ئۈستىدە كېتىپ باراتتۇق. ئەمدى مۇنسەرىپ بولغان ئىسىمنىڭكى ئۆزى توققۇز سەۋەبتىن بىرەر بىر سەۋەب بولمىسا، ئۇنى مۇنسەرىپ دەيدىغان بولدۇق. مەسىلەن، زەيد، بەكىر دېگەنگە ئوخشاش. ئەمدى غەيرىي مۇنسەرىپ ئىسىم، بۇ قانداق بولغان ۋاقىت ئۆزىدە غەيرىي مۇنسەرىپ ئىسىم بولىدۇ دېسە، مانا شۇ غەيرىي مۇنسەرىپ بولماقچى بولغان ئىسىمنىڭكى ئۆزىدە توققۇز دانە بىر سەۋەب بار. توققۇز دانە بىر نەرسە بار. مانا شۇ توققۇز دانە نەرسە شۇ ئىسىمنىڭكى بىرەرسىدە تېپىلسا، شۇ توققۇز دانىنىڭكى بىرەرسى، يەنى ئىككىسى. ئىككى نەرسە شۇ توققۇزنىڭكى ئىچىدىن شۇ ئىسىمدا تېپىلسا ياكى بولمايدۇ، شۇ ئىسىمنىڭكى ئۆزىدە بىر ئالامەت، يەنى بىر دانە سەۋەب تېپىلسىمىكى، ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇرىدىغان ئاشۇنداق بىر ئالامەت تېپىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز بۇنى غەيرىي مۇنسەرىپ بولىدۇ دەيمىز. غەيرىي مۇنسەرىپ بولماقچى بولغان ئىسىمنىڭكى ئۆزىگە مانا بۇ تەنۋىن كىرمەيدۇ. شۇنىڭدەك زىر ئوقۇلىدىغان يەردە نېمە ئوقۇيمىز ئۇنى؟ زىبەر ئوقۇيمىز دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ توققۇز دانە سەۋەب قاۋۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە مانا يۇقىرىدا دەپ ئۆتۈلگەن. شۇنىڭكى ئۈستىدە يۇقىرىدا توققۇز سەۋەبنىڭكى مانا بۇ ھېلىقى ئىككىسى ئەدىل. توققۇز سەۋەبنىڭكى مانا بىرى بولغان ئەدىلنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇ تۈگىدى ئەمدى. يەنى بىر ئىسىم ئەدىل بولغان بولسا، ئۇ ئىسىمنى غەيرىي مۇنسىرىپچۇ دەپ قارايمىز ئەمدى. غەيرىي مۇنسىرىپ دەپ قارىغاندىن كېيىن ئىبارەتتە زىر ئوقۇمايمىز ھەم تەنۋىن بىلەنچۇ ئوقۇمايمىز. ئۇ يۇقىرىقى دەرسىمىزدە تۈگىدى. ئەمدى توققۇز سەۋەبنىڭكى يەنە ئىككىنچىسى ۋەسىپ ئەمدى. يەنى بىر ئىسىمنىڭكى ئۆزى سۈپەت بولسىمۇ، مانا ئۇ ئىسىم غەيرىي مۇنسىرىپ بولۇشقا نېمە قىلىدۇ؟ يارايدۇ ئەمدى. ئەمدى غەيرىي مۇنسىرىپ بولۇشقا شۇ ۋەسىپ سۈپەت بولسىمۇ، ئەمما سۈپەتتە يەنە بىر نەرسە تېپىلىدۇ مۇتلەق. ئاندىن كېيىن ئىككى سەۋەب تېپىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدۇ. مانا بۇنىڭغا كەلدۇق ھازىر. ئانداق بولغاندىن كېيىن ۋەسىپ، يەنى سۈپەت. يەنى بىر ئىسىمنىڭكى ئۆزى سۈپەت بوپتۇ. مانا سۈپەت بولسىمۇ، مۇشۇ سۈپەت بولۇشنىڭكى ئۆزى ئۇ غەيرىي مۇنسىرىپ بولۇشقا ئۇ ئىسىمغا تەسىرچۇ قىلىدۇ. ئەمدى ۋەسىپنىڭكى ئۆزى ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇرىدىغان نەرسە ئەمەس. ئۇنىڭ بىلەن جەزمەن يەنە بىر سەۋەب تېپىلىدۇ. مەسىلەن، ۋەزنى پېئىل تېپىلىدۇ. ئاندىن كېيىن ۋەزنى پېئىل تېپىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىن زە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە غەيرىي مۇنسىرىپچۇ بولىدۇ. ئەمدى ۋەسىپ دېگەن بىلەن ئەلەم ئىككىسى نېمە ئۇ؟ زىت. ئانداق بولغاندىكىن دەيدۇ، ۋەسىپ جۇغلاشمايدۇ بۇ ۋەسىپ. ئەلەمىيەت بىلەن ئەسلا جۇغلاشمايدۇ. يەنى بىر ئىسىم سۈپەت بولسا، جەزمەن نېمە بولمىغىنى ئۇ؟ ئەلەم بولمىغىنى. ئەلەم دېگەن نېمە بولمىغىنى ئۇ؟ سۈپەت بولمىغىنى. يەنى ئەلەم دېگەن زاتىي، سۈپەت دېگەن نېمە؟ ئارىزىي. ئانداق بولغاندىن كېيىن ئىككىسى بىر-بىرىگە زىت. يەنى بىر ئىسىمنىڭكى ئۆزى، مانا سۈپەت بولسا، سۈپەتتىن باشقا بولغان نەرسە تېپىلسا، شۇنداقمۇ؟ سۈپەتتىن بولغان باشقا نەرسە تېپىلسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئەلەم تېپىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىسىم نېمە بولىدۇ؟ ئۇ غەيرىي مۇنسىپچۇ بولىدۇ دەيدۇ. خوش، ئەمدى ۋەسىپ بولغان ئىسىمنىڭكى غەيرىي مۇنسىرىپ بولۇشىنىڭ شەرتى، ئۇ ئەسلى ۋەزئىيىدە سۈپەت بولۇشى كېرەك. يەنى شۇ لەپزىنىڭكى ئۆزىنى ھېلىقى قويغان ئادەم باشتا قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەلەم ياكى بىر نەرسە بولمىسۇن، پەقەت سۈپەت ئۈچۈنچۇ بولسۇن دەپ نېمە قىلىش كېرەك؟ قويغان بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىسىم نېمە بولالايدۇ؟ غەيرىي مۇنسىرىپچۇ بولالايدۇ. بولمىسا نېمە بولالمايدۇ؟ غەيرىي مۇنسىرىپچۇ بولالمايدۇ دەيدۇ. يەنى ئاشۇ لەپزىنى تۇنجى قېتىم قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۈپەت بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ ئىسىم غەيرىي مۇنسىرىپ بولۇشقا ئۇ سۈپەت تەسىرچۇ كۆرسىتەلەيدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. ئەسۋەد بىلەن ئەرقەم، مانا ئەسۋەد بىلەن ئەرقەمنىڭكى ئۆزىگە كەلسەك، بۇ غەيرىي مۇنسىرىپ. ۋە گەرچەندىكى بۇ ئىككىسى ئىسىمغا ئۆرۈلسىمۇ يىلان ئۈچۈن. بۇ ئەمدى ئەسۋەد دېگەن بۇ سۈپەت. شۇنداقمۇ ئەمدى قارا، ئەرقەم دېگەن چا دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەسۋەد ئەرقەمنى ئەسلىدە بۇ ھېلىقى ۋازى قويغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر نەرسىنىڭكى رەڭگىنى ئۇقتۇرسۇن دەپ نېمە قىلغان، ئۇنى قويغان. بىر نەرسىنىڭكى رەڭگىنى ئۇقتۇرۇپ، ئاشۇنداق بىلدۈرسۇن دەپ قويغانتى. ئەمدى بۇ كېيىن ئەرەبلەر قارا ئىلان بىلەن چار ئىلاننى نېمە دەپ ئاتايدىغان بولۇپ كەتتى بۇلار؟ ئەسۋەد ئەرقەم دەيدىغان بولۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن شۇ سۈپەتنىڭكى غەيرىي مۇنسىرىپ بولۇشىنىڭكى ئەسلى شەرتى شۇ لەپزىنىڭكى ئۆزىنى، يەنى ۋازى ئەسلى قويغان ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئەسلى سۈپەت بولۇشى كېرەك دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى ئەسۋەد ۋە ئەرقەمنى كېيىن چار ئىلان بىلەن قارا ئىلانغا ئىشلىتىۋېلىشى بۇ كېيىن بولغان ئىش. ئەسلىدە يەنى قارىلىقچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن ئەسۋەد ۋە ئەرقەم نېمە دەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپ دەيمىز. غەيرىي مۇنسىرىپ بولىدۇ. بىر سەۋەبى نېمە؟ سۈپەت. يەنە بىر سەۋەبى نېمە؟ ۋەزنى پېئىل. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىككى سەۋەب تېپىلدى. بۇ ئەلەم ئەمەس ئەمدى. ئىككى سەۋەب تېپىلغاندىن كېيىن شۇڭا بۇ يەردە غەيرىي مۇنسىرىپ بولۇشقىچۇ يارايدۇ دەيدۇ. ئەمدى نېمىشقا دېسە، مانا ئىككىسى ۋەسپىلىكتە، يەنى سۈپەتلىكتە ئەسلى بولغانلىق جەھىتىدىن. ئەسلى بۇ چار ئىلان، قارا ئىلاننىڭكى ئۆزىنى باشتا ئەسۋەدلەر ئەرقەمنى قويغان ۋاقىتنىڭكى ئۆزىدە چار ئىلاننىچۇ ئۇقتۇرسۇن دەپ قويمىغان. باشتا نېمە دەپ قويغان ئۇنى؟ سۈپەت، يەنى رەڭنىچۇ، قارا رەڭنى بىلدۈرسۇن دەپچۇ قويغان دېدى. ئەمدى ئەربەئۇن مەرەرتۇ بىنىسۋەتىن ئەربەئىندا مۇنسەرىپ دەيمىز ئەمدى. دېمەك، ئەربەئۇن مەرەرتۇ بىنىسۋەتىن ئەربەئىندا ئۇ نېمە ئۇ؟ مۇنسەرىپ. شۇ مۇنسەرىپ. شۇنىڭ بىلەنكى جەزمەن بولمىسا ئەربەئۇن سۈپەت ۋە ۋەزنى پېئىل. ئايەدە مەرەرتۇ پېئىل پائىل بىنىسۋەتىن جار مەجرۇر مەرەرتۇ مۇتەئەللىق باز بىنىسۋەتىن مەۋسۇپ ئەربەئىن سۈپەت. نېمە بوپتۇ ھازىر؟ سۈپەت بوپتۇ. سۈپەت ھەم ئەپئەل ۋەزنىگە چۈشكەن نېمە ئۇ؟ ۋەزنى پېئىل. ۋەزنى پېئىلغا چۈشكەن بولغاندىن كېيىن ئەسلى قىياس بويىچە بۇنى يۇقىرى قائىدە بويىچە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى غەيرىي مۇنسىرىپ قىلىش كېرەك. لېكىن بىز بۇنى نېمە دېمەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپچۇ دېگىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ سۈپەتلىكتە ئەسلى بولمىغانلىق جەھىتىدىن. ئەمدى بۇ ئەرەب مايا كېلىپ، مەرەرتۇ بىنىسۋەتىن ئەربەئىن دەپ سۈپەتلەپ مانداق قويۇۋالسىمۇ، لېكىن ئەربەئىننى باشتا قويغان ۋاقىتتىكى ئۆزىدە بىر نەرسىنىڭ سۈپەت ئۈچۈن ئەمەس، بىر نەرسىنىڭكى ئىسمى، يەنى مۇئەييەن بىر ساننىڭكى ئىسمىكى، يەنى تۆت تال نەرسە بولغان بولسا، شۇنىڭ ئىسمى بولسۇن دەپ قويدى، يەنى ئەلەم شەكلىدە. ئانداق بولغاندىن كېيىن، باشتا ئىسىم بولغاندىن كېيىن، بۇنى كېيىن سۈپەتكە ئايلاندۇرۇلۇشى ئەرەبلەر ئاشۇنداق سۈپەت قويۇپتۇ، ئىسىم جامىتنى. ئاشۇنداق قويغان بولغاندىن كېيىن، بۇ كېيىن ئارىزىي بولغان بىر نەرسە. ئانداق بولغاندىن كېيىن، بۇ كېيىن ئارىزىي بولغان نەرسە بولۇپ قالغانلىقى ئۈچۈن، بۇ سۈپەت ھەم ۋەزنى پېئىل تېپىلسىمۇ، بىز ئۇنىڭكى ئەسلىدە غەيرىي مۇنسىرىپ بولۇشتا ئەسلى بولۇشى كېرەك دېگەن. ئۇ بولمىغانلىقى ئۈچۈن، شۇڭا ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇنسەرىپ، غەيرىي مۇنسىرىپ ئەمەس دەيمىز دەيدۇ. ئەمدى توققۇز سەۋەبنىڭكى ئۈچىنچىسى نېمىتى ئۇ؟ تەنىس بىتتا. يەنى غەيرىي مۇنسىرىپ بولىدىغان سەۋەبلەرنىڭكى ئۈچىنچىسى تەنىس بىتتاتى. يەنى بىر ئىسىمنىڭكى ئۆزىدە تەنىس بولسا، ئەمما تا بىلەن بولغان مۇئەننەس بولغان ئىسىممۇ يەنە نېمە بولالايدۇ؟ غەيرىي مۇنسىرىپچۇ بولالايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مۇئەننەس بىتتا بولغان، يەنى تا ئوچۇق ئاشكارا لەپزى بىلەن چىققان بىر ئىسىمنىڭ مۇئەننەس بولۇپ، غەيرىي مۇنسىرىپ بولۇشنىڭ شەرتى، شۇ ئىسىم نېمە بولۇشى كېرەك؟ ئەلەم بولۇشى كېرەك. ئاشۇ مۇئەننەس، يەنى ئىسىمغا تا كەلگەن ئىسىم ئەلەم بولۇشى كېرەك. ئۇ ئەلەم بولماي، باشقا بىر سۈپەت مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇ غەيرىي مۇنسىرىپ بولمايدۇ. شۇڭا ھېلىقى زەربەتۇن، شۇنداقمۇ ئەمدى قىيامەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزىنىڭكى ئەنە بۇ ئەلەم بولمىغان ئاشۇ ھېلىقى تا، مۇئەننەس تا كېلىدۇ ئەنە. كەلگەن ئىسىمنى مەسىلەن ۋاھىدەتۇن دېگەن ئىسىملارنىڭكى ھەممىنى نېمە دېگىلى بولمايدۇ؟ غەيرىي مۇنسىرىپ دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ ئىسىملار نېمە ئەمەس ئۇ؟ ئەلەم ئەمەس. شۇنداقمۇ؟ ئەلەم ئەمەس. مەسىلەن، تەلەھەگە ئوخشىغان. مانا تەلەھە دېسەك، بۇ تەلەھەتۇ دېگەن ئوچۇق ئاشكارا تا بىلەن ئوچۇق ئاشكارا لەپزىيدىچۇ دېيىلدى بۇ مۇئەننەس. يەنى مۇئەننەس بىل لەپز بولغان بولدى بۇ تا بىلەن. ئانداق بولغاندىكىن بۇ مۇزەككەرنىڭ ئىسمى بولسىمۇ، لەپزىيدە مۇئەننەس تانى ئايەت دېيىلگەندىكىن ھەم ئىككىنچى شەرتى ئەلەم بولدى يەنى. ئىككى سەۋەب تېپىلدى، بىرسى ئەلەم. ئانداق بولغاندىكىن بۇ ئەلەم تېپىلغاندىكىن بۇ ئېتىبارى بىلەن تەلەھە، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاشتۇر تەنىس مەنەۋى. تەنىس مەنەۋى، يەنى ئۇنىڭكى مۇئەننەس ئىكەنلىكى ھېچ ئوچۇق ئاشكارا نېمە قىلمايدۇ، لەپزىي چىقمايدۇ. ئۇنىڭكى مەنىسىچۇ بىلىمىز. بىز ھەرىكەتتە ئوقۇدۇققۇ ئەنە، تەنىس مەنەۋى دەپ. ئاشۇ بىر مۇنچە ئىسىملارنى ئوقۇدۇق. مانا شۇ ئىسىمنىڭمۇ يەنە غەيرىي مۇنسىرىپ بولۇشنىڭكى شەرتى نېمە بولۇشى كېرەك؟ ئەلەم بولۇشى كېرەك. مۇتلەقا تەنىس مەنەۋىنىڭ ھەممىسى نېمە دېگىلى بولمايدۇ. ئۇنى غەيرىي مۇنسىرىپچۇ دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش دېگىنى شۇ. شۇ تەنىس مەنەۋىدە، مەسىلەن، سالاھ، شۇنداقمۇ؟ ئەردۇن، سامائۇن، ھەربۇن دېگەنلەرنىڭ ھەممىسى ئەنە شۇ ئوقۇغان 20، 10 نەچچە ئىسىم بارتى. ئۇنىڭدىن باشقا ناھايىتى جىق ئىسىملار بار. بۇ مۇئەننەس مەنەۋى بولسىمۇ، مەسىلەن، شەمسۇن دېگەندەك، مانا بۇنى بىز ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ، ئۇنى غەيرىي مۇنسىرىپ دېگىلى بولمايدۇ، ئۇ ئەلەم ئەمەس. ئەلەم بولمىغانلىقى ئۈچۈن شۇ ئۇنى غەيرىي مۇنسىرىپ دېگىلىچۇ بولمايدۇ. شۇ مۇئەننەس مەنەۋى بولغان ئىسىمنىڭكى ئۆزىنىڭكى ئەمدى غەيرىي مۇنسىرىپ بولۇشتىكى شەرتى، ئاشۇ مۇئەننەس بىتتادەك نېمە بولۇشى كېرەك؟ ئەلەم بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مەنەۋى. ئاندىن كېيىن، يەنى مۇئەننەس مەنەۋى ئەلەم بولغاندىن كېيىن، ئەلەم قىلىپ شەرت قىلىپ بولدۇق. ئەگەر بولۇپ قالسا ئەمدى ئەلەم بولغان مۇئەننەس مەنەۋى ئۈچ ھەرپلىك بوپتىكى، ئوتتۇرا ساكىنكەن. ئەجەمى ئەمەسكەن. يەنى ئەجەمى ئەمەسكەنكى، ئەسلى ئەرەبنىڭ سۆزى ئىكەن. ئۇ ئەجەمى دېگەن ئۇ ھېلىقى ئەرەب مىللىتىنىڭكى غەيرىي تىلدىن كىرىپ قالغان نېمە ئەمەس، ئىسىمچۇ ئەمەس. ئەسلى ساپ ئەرەبنىڭكى نېمىسى ئىكەن؟ ئىسمى ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنداق تەنىس مەنەۋىنى سەرپ قىلىپ، شۇلارمۇ مۇنسەرىپ قىلىشىمىز ۋە مۇنسەرىپنى تەرك ئېتىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە غەيرىي مۇنسىرىپ قىلىشىمىز نېمە ئۇ؟ دۇرۇس. ھەم مۇنسەرىپ، ھەم غەيرىي مۇنسىرىپ قىلساق، ھەر ئىككىلىسى بۇ يەردە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ سەرپ قىلىپ مۇنسەرىپ قىلىشنىڭكى دۇرۇس بولۇشى يەڭگىللىك تېپىلغانلىق جەھىتىدىن. غەيرىي مۇنسىرىپ قىلىشىمىز ئىككى سەۋەب تېپىلغانلىق جەھىتىدىن. مەسىلەن، ھىندىغا ئوخشىغان. مەسىلەن، ھىندى دېسەك، ھىندىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەنىس مەنەۋى. شۇنداقمۇ؟ تەنىس مەنەۋى. تەنىس مەنەۋى بولۇپ، بۇ ئەلەم، ھىندىخان دەپ. ئەمدى بۇ ئۈچ ھەرپ بوپتۇ ئەنە. ئوتتۇرىسى نېمە بوپتۇ؟ ساكىن بوپتۇ. ئەمما ئەجەمى ئەمەس. ھىندى دېگەن ئەسلى ئەرەبنىڭ سۆزى بۇ. ئەسلى ئەرەبنىڭ سۆزى بولغاندىن كېيىن، بۇ يەردە مۇشۇ شەرت تېپىلسىمۇ، مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا ئىككى ۋەجھى دۇرۇس. شۇڭا مۇشۇنداق ئىبارەت ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ھىندۇ ۋە ھىندۇن دەپ، زىر ئوقۇيدىغان يەردە ھىندىن ۋە ھىندە دەپ ئوقۇساق نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس ئەمدى. تامام دۇرۇس. ئەمدى ئۇ سەرپ قىلىشىمىز يەڭگىل. چۈنكى ئىسىمنى غەيرىي مۇنسىرىپ قىلىشنىڭكى بىر ئىللىتى ئەرەبلەرنىڭكى تىلىغا ئېغىركەن. مەرەرتۇ بى ئۆمەرىن دېگەن يەرنىڭكى ئۆزى ئېغىر كېلىدۇ تىلىمىزغا دەپ، شۇڭا ئۇنى ھېلىقى ئۆمەرە دەپ مۇنداق قىلىدىغان ئىشكەن بۇ. ئەمدى بۇ يەردە ئىككى سەۋەب تېپىلدى ھىندىندا. بىرسى نېمە؟ تەنىس مەنەۋى. يەنە بىرسى نېمە؟ ئەلەم. بۇنىڭغا قاراپ نېمە دەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپتۇ دەيمىز دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، يەنى ئۈچ ھەرپ بولماپتۇ. ئوتتۇرىسى ئۈچ ھەرپ بولماي، تۆت ھەرپ بوپتۇ. ئوتتۇرا ساكىن بولماي، ئوتتۇرىسى ھەرىكەتلىك بوپتۇ. ئەجەمىي بولماي ئەمەس، ئەجەمىي بوپ كەپتۇ. ئەمما ئەرەبنىڭ ئىسمى ئەمەسكەن بۇ. مۇشۇنداق بىر تەنىس مەنىۋى بولغان بىر ئىسىم باركەن. مۇشۇنداق بوپ قالغان بولسا، ۋاجىپ بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سەرپنى تەرك ئېتىش، سەرپنى نېمە قىلىش؟ توسۇش. سەرپنى توسۇشكە غەيرىي مۇنسىرىپ قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ. مەسىلەن، زەينەپ. مانا زەينەپ دېسەك، بۇ تەنىس مەنىۋى. بۇ ئۈچ ھەرپ بولماي قانچە بولدى بۇ؟ تۆت ھەرپ بولدى. تۆت ھەرپ بولغاندىن كېيىن، بۇنى غەيرىي مۇنسىرىپ قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. غەيرىي مۇنسىرىپچۇ قىلىمىز. ئەمدى سەقەر دېدۇق. سەقەر دېسەك، بۇ تەنىس مەنىۋى. تامام تەنىس مەنىۋى. بۇ مۇئەييەن بىر دوزاخنىڭ نېمىسى، دوزاخنىڭ بىر ئىسمى. دوزاخنىڭ ئىسمى بولغاندىكىن بۇ يەردە نېمە ئۇ؟ مانا ئەلەمىيەت ھەم تەنىس مەنىۋى دېگەن ئىككى ئىللەت تېپىلدى. تېپىلغانلىق بىلەن ئوتتۇرىسى نېمە بولمىدى ئۇ؟ ساكىن بولمىدى. ئوتتۇرىسى ھەرىكەتلىك بولدى، سەقەرە دەپ. مانا مۇشۇنداق بولسىمۇ، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى غەيرىي مۇنسىرىپچۇ قىلىمىز. ئەمدى ماھ دېدۇق. مانا ماھ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ تەنىس مەنىۋى. بۇ تەنىس مەنىۋى ھەم بۇ نېمە؟ ئەلەم. شۇنداقمۇ؟ ئەلەم. ماھ دېگەن مۇئەييەن ئاشۇ ئىراندىمۇ بىر يەردىكى بىر جاينىڭكى، سېپىلنىڭكى ئىسمى ئىكەن. بۇ ئەرەبچە ئىسىم ئەمەس بۇ. شۇ ۋاقىتتىكى، شۇ يەردىكى يەرلىك ئەرەب بولمىغان مىللەتلەرنىڭكى تىل ئارقىلىق قويۇلغان ئۇ سېپىلنىڭ بىر ئىسمى. شۇنىڭدەك جورمۇ شۇ ئەمدى. بىر شەھەرنىڭكى ئىسمى يا سېپىلنىڭ ئىسمى. ئانداق بولغاندىكىن بۇ ماھ بىلەن جور، بۇ تەنىس مەنىۋى ھەم نېمە؟ ئەلەمىيەت. ئەمما بۇ ئەجەمىي بولدى. شۇنداقمۇ؟ ئەجەم، يەنى ئەرەب تىلىچۇ ئەمەس. مانا مۇشۇنداق بولۇپ قالسىمۇ، ئۇنى غەيرىي مۇنسىرىپ قىلىشىمىز نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. خوش، ئەمدى تەنىس دېگەن ئەنە بىتتا بىلەن بولاتتى، تا بىلەن. ئۇنىڭدىن كېيىن مەنىۋى ھەم تەنىس بولاتتى. ئەمدى تەنىس ئېلىپلام بىلەن بولغان، ھەمزە بىلەن بولغان تەنىسلەر بار. مەسىلەن، تەنىس ئېلىپ مەكسۇر بىلەن بولغان تەنىس. مەسىلەن، يۇقىرىدا بىز ئوقۇدۇق يەنى. مەسىلەن، ھۇبلا، بۇشرا، شۇنداقمۇ ئەمدى؟ بەي دېگەنلىدەك. مانا شۇ زۇربا، نۇسرا دېگەنلەر ھەممىسى نېمە ئۇ؟ مانا شۇ ئېلىپ مەكسۇر بولغان تەنىس. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، مەسىلەن، ئېلىپ مەمدۇد بىلەن ھەمرا، بەيضا، سەۋدا دېگەنلىدەك. مانا مۇشۇنداق بولۇپ قالغان مۇئەننەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىنىڭكى سەرپىنى توسۇش ئەلۋەتتىچۇ نېمە قىلىنىدۇ؟ توسۇلىدۇ. ئۇنى چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىنى نېمە قىلىمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپچۇ قىلىمىز. مۇشۇ يەردە ھۇبلا، بۇشرا، شۇنداقمۇ؟ ھەمرا، بەيضا دېگەن مۇشۇ ئىككىگە چۈشكەن بارلىق ئىسىم. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئېلىپ مەكسۇرنىڭكى ئۆزى باركەن، ئەمما مۇئەننەس ئەمەس، ئۇ چاغدا ئۇنى غەيرىي مۇنسىرىپ قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، مۇسا، ئىسا. نېمە ئۈچۈن دېسە، نېمە ئۈچۈن بۇ ھۇبلا، شۇنداقمۇ ئەمدى ھەمرا دېگەن بۇ ئىككىسىنى بىز غەيرىي مۇنسىرىپ قىلىمىز؟ بۇ يەردە بىر سەۋەب تېپىلدى، توغرا، مۇئەننەس بىتتا، يەنە بىر سەۋەب تېپىلمىدىغۇ دېسە، چۈنكى ئېلىپ، ئاشۇ ھۇبلادىكى ئېلىپ، ھەمرادىكى ئېلىپ تۇغۇچىدۇر ئىككى سەۋەبنىڭ ئورنىدا. ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇغۇچىدۇر، بىرسى مۇئەننەسلىك. شۇنداقمۇ ئەمدى ھەمرا دەپ داۋاملىق مۇئەننەس كېلىدۇ. يەنە بىرسى نېمە؟ مۇئەننەسنىڭ شۇ ئىسىمغا چاپلىشىپ كېلىشى. داۋاملىق ھۇبلا دەپ كەلسە، ھۇبلا دېگەن نېمە؟ ئېغىر ئاياق ئايال دېگەن گەپ. بۇ ئېغىر ئاياق ئايال دېگەن ئەر كىشىگە ئىشلىتىلەمدا، بىرەر بىر يەردە ئەر كىشىنى ھۇبلا دېگىلى بولامدا؟ قورسىقىدا بار دېگىلى بولمايدۇ. داۋاملىق كىمگە چاپلىشىدۇ بۇ؟ ئايالغا. ئەنە ئاشۇ ئېلىپ، گويا ئۆزى بىر بولسىمۇ ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇرۇپ، ناھايىتى كۈچلۈك. ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇردى دېدى. مەسىلەن، ھەمرا، بەيضا، سەۋدا دەپ ئاتاق ئىسىم بولغان بولسا، مېنى بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى بىرەر بىر يەردە داۋاملىق ئايال ئۈچۈن ئىشلىتىدۇ، بىرەر بىر يەردە ئەر كىشى ئۈچۈن ئىشلىتىپ قالغىنى يوق. داۋاملىق ھەمراھ سەۋدا دەپ بوپلا كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدۇ. نېمە؟ مۇئەننەس بولىدۇ ئەمدى. ئاندا ۋادىكى بىرسى ئېلىپلىق، يەنە بىرسى مۇئەننەسكە داۋاملىق چاپلىشىپ كېتىش. بۇ ئىككى ئىشىم، ئىككى دانە ئىش بۇ. ئاندا بولغاندىن كېيىن ئاشۇ ھەمزە ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇرغانلىقى ئۈچۈن، ئەمما ئاشكارا ئىككى سەۋەبچۇ تېپىلمايدۇ. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى غەيرىي مۇنسىرىپچۇ دەيمىز دەيدۇ. ئەمما مەرىپە. مانا غەيرىي مۇنسىرىپ بولىدىغان، غەيرىي مۇنسىرىپقا سەۋەب بولىدىغان سەۋەبلەر قانچە ئىدى؟ تۆتتى. تۆتنىڭكى ھازىر توققۇزتى. توققۇزنىڭكى ھازىر قانچىسى كەلدۇق؟ تۆتىنچىسى كەلدۇق. ئۈچى نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمما بىر ئىسىم مەرىپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەرىپ بولغان ئىسىممۇ نېمە بولماقچى؟ غەيرىي مۇنسىرىپ بولماقچى. ئانداق بولغاندىن كېيىن مەرىپە دېگەن نېمە دېگەن گەپ؟ تونۇدى دېگەن گەپ. يەنى بىر ئىسىمنىڭ ئۆزى تونۇشلۇق بولسا مۇتەكەللىم بىلەن مۇخاتەپكە، مانا بۇ ئىككىلىسى نېمە دەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسىرىپ دەيمىز. ئەمما مەرىپ بولغان ئىسىم قاتارغا ئېلىنمايدۇ، شۇ مەرىپ بولغان ئىسىمنى سەرپنى توسۇشتا، يەنى غەيرىي مۇنسىرىپ قىلىشتا پەقەت ئەلەمىيەتنى نېمە قىلىمىز؟ قاتارغا ئالىمىز. شۇنداق ئەلەم بولۇشنى. ئەمدى مەرىپە دېگەن گەپ قانچىسى بار مەرىپىنىڭ ئىچىدە؟ ئوقۇغان بولسا، ئالتە دانە نەرسە بار. شۇنداقمۇ؟ ئالتە دانە مەرىپ بولىدۇ. يەنى ئىسىم مەرىپە ئالتە بولىدۇ ئەمدى مەرىپىنىڭكى ئىچىدە. يەنە بىر يەتتە. بىرسى نېمە؟ ئېلىپلام. يەنە بىرسى ئەلەم، ئىسىم مەۋسۇل، ئىسىم ئىشارەت، ئىزاپەت. شۇنداقمۇ ئەمدى؟ مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ھەممىسى نېمە؟ مەرىپە. مەرىپىنىڭ ئىچىگە كىرىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ، بىر ئىسىمنىڭكى غەيرىي مۇنسىرىپ بولۇشىنىڭكى بۇ يەردە قاتارغا ئالىدىغان نەرسىمىز بۇ ئالتىنىڭ ئىچىدىن پەقەت ئەلەمىيەت بولۇشنى قاتارغا ئالىمىز. ئۇ چاغ غەيرىي مۇنسىرىپ بولالايدۇ. ئەمما ئەلەمدىن غەيرىي بولغىنى، مەسىلەن، ئىسىم ئىشارەت بوپتۇ، ئېلىپلام بوپتۇ، ئىسىم مەۋسۇل بوپتۇ، بۇلار غەيرىي مۇنسىرىپ بولۇشقا سەۋەبچى بولالمايدۇ دەيدۇ. ۋە بىرلىككە كېلىدۇ، بۇ مەرىپ بولغان بۇ ئىسىم ۋەسپىنىڭ غەيرى بىلەن. ۋەسپ بىلەن نېمە؟ ئىككى زىت. شۇنداق ئەمدى ئايەدە نېمە دېدى؟ ۋەسپ ئەلەمىيەتتە بىرلىككە كەلمەيدۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىز مەرىپىنىڭكى ئىچىدە ئەلەمىيەتنى قاتارغا ئالغاندىن كېيىن، ئەلەمىيەت بولغان مەرىپ بولغان بولدى. ئەلەمىيەت بولغان مەرىپ بولغاندىن كېيىن بۇ سۈپەتلەر نېمە؟ ئىككىسى زىت. ئانداق بولغاندىن كېيىن سۈپەت بىلەن جەمئىي كەلمىگەندىن كېيىن سۈپەتتىن باشقا قانچە دانە نېمە بار؟ سەككىز دانە سەۋەب بار، يەتتە دانە. مانا شۇ يەتتە دانە سەۋەب بىلەن نېمە تېپىلىدۇ؟ مەرىپەت تېپىلىدۇ. مەسىلەن، ئۆمەر دېدۇق. مەسىلەن، ئەدىلدىنمۇ مەرىپەت جەمئىي كېلىدۇ دېدۇق. ما يەردە تۆۋەندە كېلىدۇ، ئۇجمەت، ئەلەمىيەت بولۇش شەرت دېدۇق. مەسىلەن، ئۇ بار. ئېلىپنىڭ زايىدەتان، ئۇنىدىمۇ ئەلەم بولۇش شەرت دېدۇق. مانا مۇشۇنداق نېمە كېلىدۇ، ئۇنىڭدا بىر يەرگىچۇ كېلىدۇ دەيدۇ. ئەمما بەشىنچىسى ئۇجمەتتۇر. غەيرىي مۇنسىرىپ بولۇشقا تەسىر قىلىدىغان بەشىنچى ئامىل نېمە؟ ئەجەملىك بولۇش. يەنى بىر ئىسىمنىڭكى ئۆزى ئەسلىدە ئەرەب ئىسىم بولمىسا، ئەرەبلەرنىڭكى ئىسىم بولمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىسىممۇ ئەرەبلەرنىڭكى تىلىغا كىرگەندىن كېيىن ئۇ ئىسىممۇ نېمە بولالايدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولۇشقا تەسىرچۇ قىلالايدۇ دەيدۇ. سەۋەب بولالايدۇ دەيدۇ. ئەمدى ئۇجمەت ئىسىم ئەرەبلەرنىڭكى ئىچىگە كىرگۈزۈلگەن، ئەرەب بولمىغان بۇ ئەجەمىي ئىسىم ناھايىتى جىق. شۇنداقمۇ ئەمدى جىق. ئىسىم كىرگۈزىدۇ، ئەلەم كىرگۈزىدۇ، سۈپەتمۇ كىرگۈزۈلىدۇ، ئىسىم جىنس، مۇنداق بىر نەرسە كىرگۈزۈلىدۇ. ئەمدى بۇ ئەجەم بولغان ئىسىمدىكى غەيرىي مۇنسىرىپ بولۇشنىڭكى شەرتى، غەيرىي مۇنسىرىپ بولۇش شەرتى شۇكى بولغاي، ئۇ ئىسىم ئەرەبكە، ئەرەب تىلىغا يۆتكىلىشتىن بۇرۇن ئەجەمدىكى ۋاقىتتا نېمە بولۇشى كېرەك؟ ئەلەم بولۇشى كېرەك. ئاشۇ ئەرەبكە يۆتكىلىشتىن بۇرۇن، شۇنداقمۇ ئەمدى ئەرەب تىلىغا يۆتكىلىپ كىرىشتىن بۇرۇن، ئەجەمدە تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىسىم نېمە بولۇشى كېرەك؟ ئەلەم بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇنى ئەرەبكە يۆتكىلىپ كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم نېمە بولالايدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولۇپ، ئۇ چاغدا ئۇ زىر ئوقۇلغان يەردە زىبەر، تەنۋىنچۇ كىرمەيدۇ. مەسىلەن، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئەجەم بولغان ئىسىم جىق. شۇنداقمۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۆزىمىزنىڭكى ئەسلى ئىسىم بار. ئۇ قاۋۇ، بىز ئۇيغۇر دەۋاتقان ھەممىسى شۇ. ئۆمەر ئاخۇن دېگەن ھەممىسى. ئۆمەر ئاخۇن دەپ ئەرەبچىدە يوق. ئەمما ئەرەبچىدە كىرگەن بولسىمۇ، خۇن دەپ قوشۇۋالىمىز-دە. يولۋاس، يۇلدۇز، ئاي يۇلدۇز دېگەنلىدەك. شۇنداقمۇ ئەمدى؟ ئىلىم خۇمار دەيمىزغۇ، ئەسلىدە بىزنىڭ ئۇيغۇر تىلىنى بىلدۈرىدىغان ئاشۇنداق نېمە بار؟ ئىسىم بار ئەمدى. مانا بۇ ئىسىمنىڭكى ھەممىسى ئەمدى ئەرەبچە يازماقچى بولساق، يا ئەرەبچە گەپلەشمەكچى بولساق، ئەرەبچە ئىبارەت ئوقۇساق، ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ غەيرىمۇنسىرىپچۇ قىلىمىز دەيدۇ. مەسىلەن، بىزنىڭكى شەھەرنىڭ ئىسىملىرى قەشقەر، خوتەن، ئاقسۇ، كۇچا دېگەن مۇشۇ ئىسىملارنىڭ ھەممىسى نېمە؟ غەيرىمۇنسىرىپ بولىدۇ ئەمدى. ئىككىنچى شەرتى، بۇ ئەجەم بولغان ئىسىمنىڭ مانا زىيادە بولغان ئۈچ ھەرپكە. ئۈچ ھەرپكە نېمە بولۇشى كېرەك؟ ئوشۇق بولۇشى كېرەك. تۆت ھەرپ، بەش ھەرپچۇ بولۇشى كېرەك. مەسىلەن، ئىبراھىم ئوخشىغان. مانا ئىبراھىم دېسەك، بۇ قانچە ھەرپ بولدى؟ ئۈچ ھەرپ زىيادە بولغان بىر ھەرپ بولغان، ئىسىم بولغان بولدى. بۇ نېمە ئۇ؟ ئىسىم ئەجەم. چۈنكى ئىبراھىم ئەرەب ئىسىم ئەمەس. بۇ ئەرەب مىللىتى نەدىن بارلىققا كەلگەن؟ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەمەنلىك، يەنى قەبىلە بولغان جۇرھۇم قەبىلىسى بىلەن توي قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇنىڭكى بالىلىرىدىن ئەرەب بارلىققا كەلگەن. مانا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئالدىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب يوقتى. شۇ چاغ بارلىققا كەلگەن ئەرەبلەر. ئانداق بولغاندا ئىبراھىم ئەلەيھىسسالام يەنى ئەرەب بارلىققا كېلىشتىن بۇرۇن. شۇنداقمۇ ئەمدى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ئەجەم دەيمىز، ئەلەم. بىرسى نېمە؟ ئۇجمەت، ئىككى سەۋەب تېپىلدى، بۇ غەيرىمۇنسىرىپ. ياكى بولمايدۇ، بۇ ئەجەم بولغان ئىسىمنىڭكى ئۆزى ئۈچ ھەرپ بولسىمۇ بولىدۇ. كى ئوتتۇرىسى مۇتەھەررىك بولغان. مەسىلەن، شەتەر ئوخشاش. شەتەر دېگەن بىر سېپىلنىڭ ئىسمى. ئەمما بۇ ئەجەم، ئەرەبچە ئىسىمچۇ ئەمەس. ئەرەبچە ئىسىم بولمىغاندىكىن، بۇ شەتەرنىڭكى ئۆزىنى غەيرىمۇنسىرىپچۇ قىلىشقا بولىدۇ. ئەمما ئۈچ ھەرپ بولسىمۇ، لېكىن ئوتتۇرىسى نېمە ئۇ؟ ھەرىكەتلىك دەيدۇ. ئانداق بولغاندىكىن لىجام، بۇ يەردە لىجام دەپ، لۇجام. مۇنسەرىپتۇر، ئەلەمىيەتتە ئومۇقلۇقچە. لۇجامنىڭكى ئۆزى ئەرەب ئىسىم ئەمەسكەن. بۇ يۈگەن دەيمىز. بۇ يۈگەن دېگەن قارىغان ۋاقتىمىزدا پارستىن كىرگەن ئىسىمكەن. پارستىن كىرگەن، ئەرەبلەر كىرگەن ئىسىم بولغاندىكىن، بۇنى ئەرەبلەر ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنى نېمە دېمەيدىكەن ئۇنى؟ بۇنى ئەجەم، نېمە، ئەرەب دېمەيدىكەن. بۇ پارسنىڭكى ئەسلى تىلى بولغاندىكىن، بۇ يەردە ئەرەب ئىشلىتىدىكەن، ئەمما ئەلەم ئەمەس، يەنى. يۈگەن دېسە قاۋۇ ئىسىم جىنس. بۇنى غەيرىمۇنسىرىپچۇ قىلغىلى بولمايدۇ. نۇھۇن مۇنسەرىپتۇر. بولمىسا نۇھ ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامدىن يۇقىرى، يەنى. نەچچە مىڭ يىل بۇرۇن كەلگەن بىر پەيغەمبەر. نېمىشقا؟ ئوتتۇرىسى ساكىن بولغانلىق جەھەتتىن. نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىدە ئەجەملىك تېپىلدى، يەنە بىرسى ئەلەملىك تېپىلدى. لېكىن ئاشۇنداق ئەجەم ئەلەملىك تېپىلسىمۇ، ئوتتۇرىسى مۇتەھەررىك بولسۇن دېگەنتۇق. ئوتتۇرىسى مۇتەھەررىك بولماي، ئوتتۇرىسى نېمە بولۇپ قالدى مانىدا؟ نۇھ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساكىن بولۇپ قالدى. ساكىن بولۇپ قالغانلىقى ئۈچۈن بۇنى غەيرىمۇنسىرىپ قىلغىلى بولمايدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە نۇھەن، نۇھىن دەپ مۇنداق تەنۋىن بىلەن، زىر بىلەن ئوقۇيدىغان ئىشچۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭدەك ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، لۇت ئەلەيھىسسالامنىڭ ھەممىسى غەيرىمۇنسىرىپ. مانا ئەجەم ئىسىم بۇ. لۇتنى غەيرىمۇنسىرىپ دېگىلى بولمايدۇ، چۈنكى ئوتتۇرىسى ساكىن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.